ہلاکت تے تباہی دا بربادی دا و جہنم کے خطرناک غندکند دا للمصلین دا مسکون کو دا پا العیاذ باللہ مسکی او خدا پاک ورطا خیرے کئی یہ دے تباہ و برباد دے دا مسکون دا کم مسکون نموز خمنگ تا اللہ و رسول بیان کرے اور پر قرآن کی بے شمار حکمون دا مسکون اور دلتا خیرے کئی مسکون کو تا الذین هم عن صلاتهم ساہون عام منزگزار نا آغا منزگزار چیوی د خپل مانزنا نا خبر خپل منزنا نا خبر سنگ نا خبر دے د دین نا خبر دے چی کلے کئی او کلے نکی پی گئی پری بانی یو مسکئی بل نکی چی ازگاری کئی چی نوزگاری نکی چی طبیعت سازی کئی چی طبیعت سازی نکی کلے کئی او کلے نکی دام دا دی یو مستاق دی بساہو دویم دا دی چی منز خو کئی خود منز با مقصد نا خبر نگی چی دا منز دا چا سر مناجات دی دا چا سر میٹنگ دی دا چا سر جرگا دا دا چا سر چا تا ولارم چا تا راٹیٹیم چا تا پسجدہ پرو دی دین نا خبر یو عادت تے اور راضی اوخ کتکی جو پورتکی گی مولانا شبیر احمد عثمانی ہوئی ٹنگی ہوئی راشی افسلو ٹنگی ہوئی بس روانش نی رکو سمدا نی سجدہ سمدا نی قومشتا نی جلسشتا نا آغا خضوع و خضوشتا نا آغا پیکر و سوچتا دا مون سشی ودے کی یار پروت الذین هم عن صلاتهم ساہون دا تمام صورتون چی ما ذکر کر ار ساہون پر ریمیز کے پراتی ترجمه ولا نورزی دی مون سا ترجمه شپیتو کالو تا غریبو را سیرو دی مون ترجمه نورزی و منزونه که هر وقت دا خطرناک مسئلہ دا دی وجنا عزت مندو دا خبر یاد ساتئی چی اللہ تعالی دا سی منگزارو تا خیری دی مولانا سرپراز خان رحمہ اللہ صفدر یو کتاب لکلے دے او آگے تا راہ سنت ومنگ چی تاریبان پا زمانے کے ماں کتن او آگا پا کتاب پشا کی دا یو دغل دا کڑیو چی دا کتاب کی کما ماتا چا یو غیر شرعی مسئلہ خدا و کمزوری اور بیکار مسئلہ خود 10,000 روپئی دی زمانہ عدالت کی اصول کی عدالت طول پا توحید و پا سنت بانی از کتاب لگے لے وہ پائے کہ دا یو حدیث و ذکر کرے کہ پیغمبر خدا ویدہ سے زمانہ براشی کہ جماعت پر منزگزار ہو رکی خو مومن بپکی نہیں دا دیر عجیب خبر دا ہوئی گئی پری خبر ہے جماعت پر منزگزار و ڈکی خو مومن با پکی نہیں رسول اللہ خبان خبر چی منزون خلقے مومنان نہیں نزک ہوائی چی الذین هم عن صلاتهم ساہون چی منز نکای نو خو جہنمی دے کراچی اصحاب الیمین قیامت کی چی جنت تا لگی لار شی و دی دوزخ تا لار شی بد قسمتا ناگی دا جنت نبدی دی تا آواز کئی چی ما سلککم فی سکر یہ جہنم تصرہ اسی دی و جواب نون بے جواب دا جہنمیانو دا دے چی لم نکو من المسلمین منظر نکو سلور جوابونے ورکڑی دی خو یو جواب تے دا دے چی لم نکو من المسلمین ولم نکو نطعم المسکین منگا مسکینان تر روڑی نور کولا یعنی مانا دادا چی منگا دا اللہ حقنا دا کولا و نم دا اللہ دا مخلوق کا دا حقنا دا کولا جہنمی بسو کی چی دا اللہ حق نا دا کئی و دا اللہ دا مخلوق حق